تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. شيء زانا أنك التعن في الصحابة تعن في الدين. صحابة كراما أندر تنكيس كارن شيء دينس أندر تنكيس كارن. اور یہ چھ زانان کہ یم تہ صحابہ کرامن پہ تنقیس کران تم اصل اندر ویسان دین اسلام اس پہ کر تنقیس اس کن زن بیان کران الامام سید الحفاظ ابو زرع الرازی رحمہ اللہ زن متوفا زہد سہٹ ہجری اندر سہٹ ہجری اندر تم تہ کران اذا رأیت الرجل ینتقص احدا یل وچھن کھ نفر کنس اکس صحابس تنقیس کران زان سی زندگی پہ برو کن کر بیان کہ یہاں اصل سندر لیب تل الکتاب و سنہ یم جٹلاون قرآن و سنہ توے صحابن کران یم تنقیس اور یہ اخ بوڑ بار مسئلہ اخ توے اس سلف صالحین اتن شخصن نشن یم زن صحابن بربل ونان تم نشن سلف صالحین علم رٹنس پرہیز کران رٹان تم نش روایت تہ کہین کن امام مسلم ان مقدمہ صحیح اندر صحیح کس پنس مقدمہ اندر ان علی بن شقیق وغیرہ تم نشن سمعت عبداللہ بن مبارک یقول میں سبود عبداللہ بن مبارک ونان لوکن برو کہین کہ دعو حدیث امر بن ثابت سوس ونان کہ امر بن ثابت یس زن نیم سن اصل ناو ابن حرمز البکری ہن تریم تریوک فإنه كان يسب السلف كيد شو سلف صحابه کرام من بربل اذا كان امام يحيى بن معين كان بيان تليد بن سليمان المحاربي الكوفي اسمدلك ساسا شو كذاب كان يشتم عثمان سوشو ابزور كذاب سوشو عثمان اس بربل بنان وكل من شتم عثمان او طلحه يست كان شخص عثمان رضي الله عنه يا طلحه رضي الله عنه يو او احدا من اصحاب رسول یا کسی ایک صحابی مدن بربل بنین سو چھو دجال لا یکتب عنہ تس نشن یون روایت کرنے کہین وعلیہ لعنت اللہ والملائکت والناس اجمعین تس پر چھو اللہ تعالی سن فرشتن حضر تمام لوکن حضر لعنت امام خطیب البغدادی ان کرمت نقل ایتھے کن چھو تہذیب التہذیب سندر ابن حجر ان کرمت نقل یہ گو ام اعتبار ونکن چھو اس وچھو کہ ابو حریرہ رضی اللہ عنہ امن ملک آئی یعنی تان دن تم تان اندر اس پہ تہمت آئے لگاؤن اخ تہمت آئے لگاؤن یہ کہ ابو حریرہ اس پانے حدیث بناوان تم بنو پانے دین دویم تہمت آئی یہ کہ تم چھپو دین یہ امن پان ون تناقض ادوارس اندر اس گڈنک کرو ونکن یت اندر بیان یت شبہ جواب کہ اس ونان بعض لوگ یت تشیر اندر تہ وچ میں یم زن سوشل میڈیا پہ یہ تل رات پہ کہ ابو حریرہ کت کن ہی روایت کرت یل زن یہ روایت ناممکن تمس چین کر تمو ہسا رٹ پتم تری وری نبی سمس ست یا ثورے وری نبی سمس ست ام برو یم صحابہ مثال علی رضی اللہ عنہ اس یا ابو بکر رضی اللہ عنہ عمر رضی اللہ عنہ تمو ہسا گزر واریہ وقت نبیس مس تمو کیاز کرنی یہ روایت یہ ابو حریرہ کت کن ہیک پانچ ساس کھت زیادہ روایت کرت پتہ تم ونان دبک یہ سا جٹلو یہ سا پانے گنڈ بنومت دین یہ پانے بنومت دین یہ سا اس یعنی سپورٹ کران حکمران وغیرہ ام اعتبار یہ وچھو اس گڈنس اہ جواب اہ دمو اس پانچو شیو طریقو جواب گڈنک چیز یہ سوال کمو تلمت یہ سوال تلمت رافضیو یہ سوال تلمت پرانیو رافضیو تہ ونکن تہ یہ تلمت دویم نیم رافضیو یعنی یم زن سنین اندر بت تھت سنین اندر ظاہری طور بدنس اندر تم رافضین ہند شراب چومت رافضین ہز تریش چومت یہ زن تہ رگن تو خونس اندر دوران تریم چیز یہ تلمت مستشرقینو یم زن اسلام پہ حملہ کران اور ژورم یم زن بنیادی وجہ یم زن اسلام یسان جٹلاون یعنی یم زن سنتن یسان مشکوک کرن سنتن سر سر قرآنس یسان مشکوک کرن یہ اس معلوم کہ اس گڈنک چیز گڈنک جواب کیا ات بار اندر ابو حریرہ کر پانچ ساس کھت زیادہ روایت یہ کھا بوڑ مسئلہ کی یہ ممکن یہ کت کن ناممکن تم ونان ترین ورین کت کن ہی اتس کمس ٹائمس من کرت اس ونو یہ کیا ناممکن یہ سہل ابو حریرہ رضی اللہ کیا ہیکہ نا یہ کرت گڈنک چیز ات جواب یہ یم ساتن قرآن کریم حافظ وچوک ونکن دنیا اندر قرآنس کت حافظ ونکن موجود لچھ وج کرور وج حافظ قرآنس موجود ونکن یل قرآنک حافظ ہیکن ست بیشوار یہ حافظ تم تم زن باقی قراتن اندر تش اکی قرات نہیں بلکہ ساتن قراتن اندر تہن تمو روایتوں مطابق تم قرت زانان گو سہ زیادہ امو حدیثو کھتن گو یل حافظ قرآنس پہ تو شک چھ گھن تم سندس حفظس پہ شک گھن نہ ہی کھا شک کرتھی
تیلہ کت گئی سہ حدیث رسول پہ شک یعنی ابو حریرہ رضی اللہ عنہ سنس بارس مجھے ام کھتن کم دویم عرب لوک یم زن تم زیادہ شعر و شعری اندر تم زیادہ حفظ تھاون ول توے چون اللہ تعالیٰ عرب لوک تو عمر رضی اللہ عنہ کران بیان کہ الشعر دیوان العرب تو وچھو عربس اندر کیا وہ سبع المعلقات سبع المعلقات سات تم بڑ شعرن ہند دیوان یم زن تم یاد تھاون عرب لوک ات اندر واریاہ یمو زن یاد تھوتھ یا اتھے کن انصاب العرب یہ اندر مشہور اس ابو بکر رضی اللہ عنہ تم یاد تھوان سہ یا اتھے کن وچھو تھی یعنی حفاظ حدیث ونکن موجود حفاظ حدیث دنیا مز کتیا حفاظ حدیث اندر تم ونکن موجود یم زن بخاری مسلم ترمیزی نسائی ابو داود ابن ماجہ وغیرہ یعنی کتب تسعہ یعنی کتب ستعہ یم زن یاد ونکن تم علماء موجود کتب ستعہ یمن یاد اور یہ اہل علم زانان توے جاہل ہز کات زن ونان گئی یل یہ ممکن ونکن تہد یاد تاون تم واریاہ زیادہ روایت سمان پانچو ساسو کھتن زیادہ واریاہ زیادہ یہ کیا ناممکن بیاکھ اندر تریم چیز یہ کہ یم سات یہ ونان ہے یہ ناممکن امن ونو اس کیا اس تھی روایت کران چھو رافیزی کران روایت یا باقی کران روایت یہ تین نام تمو پان کرم کوتا روایت تمہ نش نقل مثال بعض رافیزیو نشن جابر یعنی اس زن جابر بن یزید الجعفی تم نشن تم کران بیان تم ہسا کر امام محمد الباقرس نشن سبعین الف حدیث ست ساس حدیث کر تمو نقل اتھے کن ون ابان بن تغلبن سا کر ترہ ساس امام جعفر صادقس جعفر صادقس نش نقل گو یل تم ترہ ساس ہکن کر ستھ ساس ہکن کر ابو حریرہ کیا کہ پانچ ساس روایت یا پانچ ساس کھت زیادہ روایت یہ کس مسئلہ گو یہ بیاک چیز اگر یہ ونکن تہ موجود یہ ناممکن کی بلکہ یہ آسان علمی دنیا مز بیاک چیز ات اندر سہ گو یہ ابو حریرہ رضی اللہ عنہ یم زن روایت کرے ابو حریرہ رضی اللہ عنہ اگر تری وری تھو ترین ورین اندر اگر ابو حریرہ رضی اللہ عنہ اس تھی کیا حیران گسان ترین وری ژورن ورین اگر ژور وری تہن صحبت اندر اگر تہ اندر اک وری اور یور تس ابو حریرہ رضی اللہ عنہ بیکس جائے تھی یمن کن یا سوزن وغیرہ توتان ات اندر اگر کہہ شیت دہ مانو اس یا اگر اس ژور وری مانو ژدہ شیت دہ مانو ژدہن شتن دہن ژدہ شیت رات ژدہ شیت دہ اگر یم اکس دہس اکس رات اندر زی زی حدیث کر روایت یم کچھ یین دویم ات اندر یین زہ ہت جمعہ دون زہ ہت جمعہ اگر ام کھت کمی ڈوڑی ہت جمعہ تھاو زہ ہت جمعہ یین کم سے کم یون دون ہتن جمعن اندر کچھ روایت آسن ابو حریرہ رضی اللہ عنہ بوزمت اگر یم اکس خطبس اندر زی زی حدیث تہ بوزن نبی صلی اللہ علیہ وسلم یہ کیسا نبی سم ونان اس سوری حدیث آسان یہ نبی سم کران اس تہ اس سوری حدیث آسان اور یہ کیسا نبی سم سن وچھان یم اس تہ اس حدیثی آسان یم زن وچھن نبی سم یت کن پکان یت کن آسان یت کن یعنی کھوان یت کن دوران یت کن سے کلام کران نبی سم سن چہرے مبارک یت کن تہند اخلاق یت کن وسفی حدیث تم تین تھیلی حدیث تم یت کن کران یہ حدیث اندر اتھے کن واریاہ یم زن حدیث اندر گو حدیث دائرہ واریاہ وسیع یہ ام اعتبار سمجھن اس کہ یم حدیث یہ تعداد اندر یہ حدیث اخ کیا مسئلہ چھ اور بیل اس وچھو ات اندر ابو حریرہ رضی اللہ عنہ کیاز تمو کیاز کر زیادہ یم روایت پانچ ساس زیادہ روایت یم زن پانچ ساس ترے ہتھ ستھ یم زن امام یعنی کران بیان حض ابن امام الذهبي رحمه الله عليه سير اعلم النبلاء سندر تمش كرام ان ابا هريره رضي الله عنه ابو هريره رضي الله عنه شو ان احاديث ابو هريره تهند حديث زن شي بلغت في مسند بقي بن مخلد بقي بن مخلد زن وست مسجن رحمه الله ومن نشان سا وست 500 كوتن 537 روايه ابو هريره نشان كار مس نقل تو بيش ونان تهند تعداد بزن يت يش اسندر كرم نقل امام ابن حزم تي يعني بقي بن مخلد رحمه الله نشان یہ قول یہ مجموعی طور یعنی تہ سلم احادیث صحیح ضعیف یعنی مقرر وغیرہ ہیت اصل مسئلہ کیا اگر تھی یہ مسئلہ سمجھ یہ اصل مسئلہ ابو حریرہ رضی اللہ عنہ حسن صحیح یم زن روایت تم عمومی طور ہتھ تین واتان یا اکھ دہ تین واتان وچھو کت کن ابو حریرہ رضی اللہ عنہ یم زن پانچ ساس کھت زیادہ روایت یم زن اگر تمو کرم ات بعض علماء کورمت تتبو گنزران کوشش کرم یہ ون کہ ابو حریرہ عمر روایت اندر منفرد کی نمبر زو ابو حریرہ عمر پانچن ساسن روایتن اندر غیر یعنی یعنی تمسی یاد کی بلکہ یہ تکرار رپیٹ گمس ونان تکرار مقرر روایت اگر اس یم پانچن ساسن روایتن اندر وچھو کتب تسعہ اندر گوڈنتھن
کتب تسع اگر سائر یعنی نو کتاب وچھو بخاری مسلم ترمذی ابو داؤد نسائی ابن ماجہ مسند احمد موتا امام مالک امام دارمی سن سنن دارمی وغیرہ ام نو وچھ وقت تیل چھ یم سالم یم احادیث واتن یم زن 8000 تان واتن یا ام خود کم تی واتن زیادہ یا 5000 خود زیادہ ونو اس سمپل پر اگر اس یم حذف کرو کہ نہیں مقرر روایت تم کرو حذف تیل چھ واتن تو 1450 روایت 1450 روایت ویل اس تمن وچھو تمن اندر چھ اڑ صحیح اڑ چھ ضعیف پتہ یس تر اندر وچھو امن 1400 اندر تی چھ باقیو صحابہ کرامو کرمس مطابعت ابو ہریرہ رضی اللہ عنہ سے یعنی ابو ہریرہ روایت کرے تمن اندر چھ تم روایت کرمس باقیو صحابو نشن تہ نقل تمام سے کرنا یل باقین صحابہ نشن نقل آئے کرنا پتہ یل اس تم وچھ وقت ساری وہ کس روایت چھ تم یمن اندر منفرد ابو ہریرہ رضی اللہ عنہ چھ صحیح حسن در تم چھ 10 روایت واتان یوت واتان اگر اس ات اندر رلو باقی تہ پتہ مثال معاجم رلو طبرانی سنز یا مصنفات عبدالرزاق سنز یا ابن ابی شیبہ سنز یا مستدرک وغیرہ تم تہ رلو وقت پھر بھی چھ یعنی اخ تعداد اندر واتان 10 روایت یم زن صحیح حسن چھ یا اس مانو زہد تہ تیل وون اس یہ دہ چھ یوان ات اندر یتہ جمعہ چھ یوان ات اندر یتہ میٹنگ چھ یوان نبیس مسجد یہ کس ناممکن چھ اور یہ کتہ چھ یعنی ناممکن یم روایت کرنے ام پتہ یل وچھو بیاخ سبب کیا چھ اور یہ روایت انہوں یہ زنی شاہ اندر کورمت ایک عالمن عدد و احادیث ابی ہریرہ تحقیق و استقراء تمو کرم جمع محمد بن علی بن جمیل المتری تمو کرم جمع حق اس ام علات و شد بیت شی کرم واری علماء ادوار اندر جمع ام اعتبار یہ گو بیاخ جواب گو یہ سای روایت شن کہ ات کین تو مطلب عمومی ونان چھ بلکہ امن اندر چھ مقرر روایت بیاخ مسئلہ چھ ابو ہریرہ کیز کر روایت اکھ کیا سبب تمو کے زیادہ روایت باقی صحابہ کھتن یعنی یت من اتفاق اہل سنہ نشن کہ مقصرین یعنی یمو صحابو زیادہ زیادہ روایت کر تمن اندر سر فہرست ابو ہریرہ اتکن یعنی علماء یعنی طالب علم زانان چھ علم حدیث اندر المقصرون فی روایت الاثر ابو ہریرہ یلیہ ابن عمر و انس والحبر کالخدری و جابر و زوجۃ النبی صلی اللہ علیہ وسلم یم چھ مطلب مقصرین اندر ابو ہریرہ پت ابن عمر پت انس پت ابن عباس پت یعنی خدری رضی اللہ ابو سعید الخدری پت جابر رضی اللہ پت ازواج نبی صلی اللہ علیہ وسلم ام اعتبار یہ چھ معلوم ابو ہریرہ رضی اللہ عنہ یہ کتھ کن کر زیادہ روایت ات چھ اسباب نمبر اخ سبب یوزن ات چھ بوڑ سہ گو ملازمت النبی امو روٹ نبی سن سن ملازمت زیادہ یم زیادہ زیادہ نبی سن سید سید یم اصحاب صفان اندر اصحاب صفہ یم نبی سم سیت اس یمن اس نہ کان کاربار نہ تجارت نہ باغچ کم یم صرف اس جائے یل من کان کھاوی ہتی اور یم اس جائے علم حدیث اندر سیت سیت توے چھ امام بخاری کتاب العلم اندر بابن باب حفظ العلم علم محفوظ کرنے کس بار اندر حفظ کرنے کس بار اندر امن حدیث مورغ زترے تمن اندر چھ ز حدیث یم گڈن تمو چھ امت باب اندر حدیث صرف ابو ہریرہ سنشن 93 حدیث اکت اردہ اکت کن وہ تو اکت وہ یہ اکت اردہ ہم حدیث مارا ابو ہریرہ پان کر بیان دبان ان الناس یقولون اکثر ابو ہریرہ لوکو ہسا لوک چھ ونان کہ ابو ہریرہ کیا چھ کران زیادہ زیادہ روایت یم کیا چھ زیادہ حدیث کر بیان پتہ کر ابو ہریرہ بیان ولولا آیتان فی کتاب اللہ ما حدثت حدیثا اگر نہ قرآن کریم چھ ز آیت میں آسا نظر تل بنا پڑھا نہیں اخ حدیث تہ ونہ بہ پتہ پارن تم آیت ز ان الذین یکتمون ما انزلنا من البینات والہدی اخرس تین یم چھ سورۃ البقرہ چھ آیت مبارکہ ز اکت کن ہٹ تہ بیس اکت شیٹ کہ یمو ہسا قرآن یمو ہسا چھپو تہ یہ اللہ تعالیٰ نازل کور ہدایت اندر بینات اندر یم پتن کہ اللہ تعالیٰ کور لوکن برونہ کن سہ واضح تو تمن ہسا اللہ تعالیٰ لانت لانت کر والن لانت وغیرہ یہ یعنی علم چھپاؤن ہسا چھ گناہ تمن پہ لانت ہم علم چھپاؤن یہ کر ابو ہریرہ ات جائے بیان رضی اللہ عنہ اگر نہ مے یمن دون آیتن ہند خوف آسہا اگر نہ مے یمن دون آیتن ہند خوف آسہا تیل ونہ بہ اخ حدیث تہ مگر مے ون سالم حدیث ام موجوب پتہ کر بیان ان اخواننا من المہاجرین کان یشغلہم دپان وہ کیاز اس بہ یعنی زیادہ علم حدیث اندر دپان سن بہ یم زن مہاجرین تم ہسا یش گلو ہم صفقو بال اسواق دپان خرید و فروخت کاربارس اندر سا گئی تم کے تم مشغول بازرن اندر تم اس بازرس اندر زیادہ آسان پتہ کنا بیان رود و اخوانا من الانصار انصاری سن بہ کان یش گلو ہم العمل فی اموالہم دپان تم ہسا رود پنہ جائیدادس تو مال وغیرہ اس اندر زیادہ یعنی مال وغیرہ اندر رود تم زیادہ یعنی مشغول پتہ کر بیان وان ابا رود ابو ہریرہ کان یلزم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ اس رسول اسم سید رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن اس تمن سید سید لازم تمن سید رٹت بشبعی بدنہ ایون کہ نت اس تمن
شبع بطنه تمن ہسا اس نت بچ تھی یعنی ابو ہریرہ اس بچ آسان کن آمد روایتن اندر تمن اس پتہ گراش گسان لوک اس مجنون مگر تم اس علم حدیث اندر یہ نبی سم سر سر کہ تمن اس بچ تہ لگان وائی بے کر بیان و یحضر ما لا یحضرون و یحفظ ما لا یحفظون ابو ہریرہ اس تمن مجلس اندر تہ گسان یمن اندر نہ باقی انصار تہ مہاجر اس گسان کہین نبی سم سر سر و یحفظ ما لا یحفظون اور ابو ہریرہ کر تم تہ روایت نا یعنی روایت یمن ہمو کر کہین یہ امام بخاری رحمت بیت یعنی بیکی جائے تے بیت ترین سون جائن چھوڑ مد امام بخاری نی روایت پانسن جائن بخاری سندر دویم روایت گئیش اخ وجہ تم گئی زیاد نبی سم سیت صحبت تم گئی زیاد زیاد تمن سیت روزان پت چھ بیا اخ مسئلہ کی تمن چھ دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کرے اس ونو کہ ہون ابو کہ ہون عبداللہ بن عباس کیا چھ امت مانا سوری شیعہ تہ سلم مانان سا اس ساری کھت بوڑ بار مفسر اس ونان کیا تم چھ ابو نبی سم سن دعا اللهم علمه الكتاب اے اللہ امید کتاب علم یل تو یہ مانان چھو یہی چھ نبی اسم ابو ہریرہ رحمۃ اللہ علیہ ونمت ابو ہریرہ پان کر بیان بخاری سی اندر اخت کنو روایت قلت یا رسول اللہ اے اللہ مے ون نبی اسم اے اللہ تعالی رسول انی اسمع منک حدیثا کثیرا انساه بوچھ تو نشن واری حدیث بوزا مگر مے چھ گسان مشت پچ کر بیان نبی سم فرمو ابسد رداک پترا پن ساد ترا یل مے تر پن سادر یل پت کر بیان تم ہسا تل پن دست مبارک زور ام بدن تروق یعنی یعنی ونان موٹ ہش تروق مان یت سادر اندر ام بدن کر ونک ضم یہ وٹو سا دپان فضمم تہ مے وٹ سہ اور وجم بیان کر فما نسیت شیئا بعدہ شیئا بعدہ مے فان نسیت مے گان تھی پٹھ اخ چیز تہ مشت گو امس دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند اتھے کن بیکی جائے نبی سم کر بیان تہو علم حرس زن صحیح بخاری سند روایت تہو علم حرس حدیثن ہن تہ بغیر کرہن یہ کہین سوال شفاعت گو امن دعا تہ نبی سن بیا وجہ ابو ہریرہ کیاز کو روایت ابو ہریرہ کر ام موجب روایت زیادہ کیاز کہ ابو ہریرہ سا گزر ام پتہ نبی سم پتہ وس واریہ تہ وفات پتہ گزر تہ وس تقریبا کنشید وہر گزرے ابو ہریرہ رضی اللہ عنہ اروزہ یا کنہٹ ہجری اندر گو امو گزر بے تہ زندگی تس اندر تہ کور امو روایت گئی واضح ممکن کہ ابو ہریرہ کر یہ روایت اور اہ اندر کہین تہ یہ چیز کہ تمو ہسا گنج روایت اور بیس اہ اندر یہ فضیلت اس اللہ تعالیٰ اکس اکس دس مجھ الگ الگ فضیلت امن اندر ابو ہریرہ یہ فضیلت کہ زیادہ مقصیر اندر ویم یسان یہ ون تم قرآن جٹلان کوشش کران حدیث جٹلان کوشش کران توے یہ مگر علمی دنیا اندر یعنی قابل قبول کہین اللہ تعالیٰ کرو زار پھر اللہ تعالیٰ دین اسہ بچن توفیق یمو گمرہ نشن رافضی ٹولہ تو نیم رافضی ٹولہ نشن دین اللہ تعالیٰ بچن یعنی توفیق بیش اتھے کن بیاکھ اکھ الزام تہ مثال زن تہندس پہ اتھ کن یعنی سلمان ندوی وغیرہ تمو تہ تلمت سہ ونکس دورس اندر ان شاء اللہ دمو تک تہ جواب برونہ کن اللہ تعالیٰ کرن اسہ سارنی پہ رحم السلام علیکم.